السلام عليكم، ويلكم باك تو كي خان افيشل. انت كان دريام تريف دي انا مي ماچ 2023 او ایک اور نو جوتی کڑی دا باس او سرا اور نو مشمون مشمون اور کڑی دی او دا غزه کیو اے زو دے اے مشمون دے پورے جو کڑے دے نو اگے تا کی چا کار وایو پارسر جیتو شکر نو دې دن چې دین وای ایج باستن کرکټ ګرام کې کرکټ ته وای چې زکه ته ته تمره بیزی ده اته نس چا سالي به کوي خدای خپل بش پړ راغلی بس موسم شته تک سور شو پستا مېر دې نو بس ار سره جنا پر کو تر وته جنا دې کرکټ ته ده نو نی بلډینګ نو پستا پستا جوړ شو دا دې نه دې کې چې دانو یم چې کني students view yabo and the cricket aga bhi khuda de the night best cricket center de auto lake west ground area خپل فیلډ دی د هغې فیلډ کې ځانو خلکو ته ټرینینګ کار پارک تا ذرا ورسیدم او مصیبت پکې دوره چې پلیس نشته ری کار پارک اندر روانه دا پورې زو ده مخامخ چې ویني دغه لاره دغه د وسرته ویم موټر دې پر ځای ګورم چې زه پیدا شي ډیسیبل ولا شته خو مې سه ډیسیبل بیگ نشته
دي سيب الباقي لسه ما سبق هي جيبك جي توقف جي هيش هيش ما زغل زوتا بكرانا Look at that bear! Watch! Which way you wanna go? That way or this way? This way, come on, let's go this way. Okay, this way, come this way. Come. Alright, زغل زوتا بكرانا you know غادي بكي لا أستريجيز دي بكي أستريجيز تبيني جنوز تبوتة wait you gotta give an interview before you wait let me just catch some video first okay yeah, I'm gonna now you're gonna speak now and I'm gonna give an interview go on give a stay there you're gonna give an interview stay there you're gonna give an interview okay what's your name Shayan. Yeah. What's your full name? Shayan Ali Khan. All right. What are you doing here? Going to zoo. Oh, you're going to zoo. So you're going to look at some animals. Which animal do you like? Penguins. All right. How old are you? Seven. All right. Okay. Seven. Okay, we're gonna have a little walk around and we're gonna see what it is. What else do you wanna say to your friends who ate? I don't know. Do you know whose channel you're watching now? King Khan Official. K Khan Official. Do you like my channel? Why don't you tell the people subscribe, like, and share this channel so other people can watch it as well? Mm-hmm. Come on, say to the people. No. Wait. Right, we've got some different types of ostriches here as well. Shut the light.
Okay, all right. I'm coming. One second. See what they got in here. There's gotta be something in there. د زړه په سر ویشتلیم ازار ما خلاص ما ګرانې دل ربا هو په هجران کې د پور سي زلیم ارمان د ارمان دنیا فانی ده وچاته پاتا خولې ځواني ده ارمان دے ارمان دنیا فانی دا وچا تا پاتا کھلے جوانی دا وچا تا پاتا کھلے جوانی دا سنم جانے ماتم کوا بانے کڑے دا ہر چا سر پٹے آرانے ما پلی باسی خندہ ما غلاوا جان دا وفا پتا کے نشتا نخانے ارمان دے ارمان دنیا فانی دا وچا تا پاتا کھلے جوانی دا ارمان دے ارمان دنیا فانی دا وچا تا پاتا کھلے جوانی دا وچا تا پاتا کھلے جوانی دا پیدا وے د چان وے آشنا ز چکول می ستا وستر گو تکات ہو خود بغیر زم لے و نئی پ دنیا ز ارمان دے ارمان دنیا فانی دا وچا تا پاتا کھلے جوانی دا ارمان دے ارمان دنیا فانی دا وچا تا پاتا کھلے جوانی دا وچا تا پاتا کھلے جوانی دا ارمان دے ارمان دنیا فانی دا وچا تا پاتا کھلے جوانی دا وچا تا پاتا کھلے جوانی دا Yes, we're gonna have a bridge to cross as well, you see. Water to cross it. Where? What's in the water? Nothing in the water. Nothing in the water. There is nice water, but there's nothing in the water.
شيء وانا جنب منك كيف سكوت ازغوي جنب ترشي من مفاد بسوال بلدي ايوبا كهر سمرب سختوي جنب ترشي What number are you at now? Make sure you tell all your friends to subscribe my channel.
خاطر.